کہ ادا مردماں زور زبردستی سلیکٹ کنے، صرف ملازمت کا آپ نوکری کرتے ہیں۔ نوں شما وت انصاف کنی کہ ادا چی ماحول جوڑے پنجگور ءِ تہا؟ پنجگور ءِ تہا شمارا حکومت نظر ءَ کے؟ ما ہمے آفیسراں گوشگ لوٹیں کہ شمے یک فیوچرے ہستیں، شما مستقبل ءَ مزنیں اعلی عہدیانی سرا رئے، وترا چو ختم مکنے کہ اے پبلک ءِ، عوام ءِ، ہما غریب کہ مزدوری کنگا ایں، ہما غریب ءَ کہ وام کرتا رو بارڈر ءَ گاڑی گونے، آرا بندی دور دا، آئی تیلاں بائے، آئی پیسیاں لوٹی، آئی بدوا شمارا برباد مکاں۔ مرچی انسانی اقدار ءِ توہین بوگا ایں، مخلوق ءِ عزت نفس مجروح کنگ بوگا ایں، بلے افسوس ءَ گوں گوشگ بی کہ زانتکار، تعلیم یافتہ، سیاسی سوچ والا مردم درساں خاموشی اختیار کرتا۔